رنگونه په جرمني ژبه کې. Schwarz. Schwarz. تور. Weiß. Weiß. سپین. Rot. Rot. سور. Blau. Blau. آبی. Gelb. Gelb. ژیر. Grün. Grün. شین. Orange. Orange. نارنجی. Lila. Lila. بانجانی. Braun. Braun. نسواری. Grau. Grau. خړ. Rosa. Rosa. ګلابي. د جرمني ژبې زده کړه له انجینیر حمام سره. د نورو ویډیوګانو لپاره زموږ اکاونټ فالو کړئ او لایک، کمنټ او شیر مه هیروئ. د خدای پامان.